درستیں ہاسپٹل خالی آں۔ مارا یک مردمے ءَ را ٹیسٹ ءَ بھی ما وتی فیملی ءَ یکے ٹیسٹ بھی کت نہ کنیں کسے۔ درستیں برات گواراں چاراں، گوار براتاں چاراں، پت و مات چکانی چماں چارگاں، ہر کس بے وسیں، لاچاریں، چد و گیشتر بے یار و مددگار ما وتی ہسٹری ءَ کدی نہ دیستگ۔ تو انچو کہ صحت ءِ شعبہ ءِ تباہ حالی ءِ گپا کنگ ءَ سعید فیض صاحب، تو اے صورتحال ءِ تہا ما گندیں کہ وبا پہلتہ خطرناکیں وبائے، مردم مرگاں، متاثر بوگاں۔ تو اے وھدا بلوچستان ءِ محکمہ صحت کہ استیں، آئی منسٹری، آئی پورٹ فولیو وزیر اعلیٰ صاحب ءِ کرا ایں، آ محکمہ ءَ منسٹری نیستیں۔ تو شما سرپد نہ بئے کہ صوبہ ءِ واسطہ باز مزنیں المیہ اے؟ بالکل مزنیں المیہ اے، نہ صرف صحت ایں بلکیں دگہ بازیں انچیں پورٹ فولیو ہستاں جو آ وزیر اعلیٰ صاحب ءَ وتی دست ءَ کتگ انت۔ اور وزیر اعلیٰ ءِ طرف ءَ چہ ہچ قسم ءِ اسکیمے نے، ہچ قسم ءِ عوامی کنٹیکٹ نے کہ ما بگوشیں کہ بھئی وزیر اعلیٰ یا آئی ٹیم یا چیف سیکرٹری ادا چی کنگا ایں۔ سجیں ٹوٹل ڈسٹرکٹانی حال باز خراب ایں۔ خضدار ءِ حال ءَ جست کن، تو کسے مستونگ یک ڈسٹرکٹ ءِ آئی حال ءَ جست کن۔ مئے تو لائقیں و شریں سنگت بھی مارا یلا دئیگا ایں۔ چیئرمین منظور ءِ وڑیں مردمے، آئی ءِ ہچ علاج نہ بیتا، آ ہم چوستیں آئی ءَ اے دنیا یلا دا۔ اور ہمے پیما دگہ باز قیمتی ایں، ہر جان قیمتی ایں۔ بلے کسے کہ چاگرد ءِ تہا سرگرمیں، ایکٹیویں مردمے بی، گڑا آئی ءِ روگ ءَ چہ بھی مردم ءَ درد بی۔ اور نی کہ استیں انچیں صورتحالے کہ مکران ءِ کوئی مردمے کوئٹہ بھی شت نہ کاں۔ و انی وا اللہ خیر بیاری، تربت ءِ وڑیں جاگہاں بھی جو استیں 22 ءَ چہ گیشتر کیس جو استیں دیما اتکگاں۔ تو لہذا نی ما نزاناں کہ من گوں ترا گپا ایں، من چی پوزیشن ءِ توکا آں۔ پرچا کہ ما ہمینچو ناکام ایں کہ ما دریافت بھی کت نہ کنگا ایں کہ اے وائرس کیا لگتا و کیا نہ لگتا۔ تو سعید صاحب، دومی نیمگا چو گوادر ایں، کیچ تو، کیچ ءِ صورتحال باز تشویشناک کہ 19 مردم کہ استاں کوویڈ 19 ءِ آنی پازیٹیو اتکا۔ تو بنیادی طور ءَ یک المیہ ایش ایں کہ ہاسپٹلز کہ استاں، اودا مردمانا ٹیسٹ ءِ سہولیات دیگ نہ بی، یا سیمپل زورگ کوئٹہ، فاطمہ جناح چیسٹ ہاسپٹل ءَ دیم دیگ باں، یا وزیر اعلیٰ صاحب کہ استیں شعبہ صحت ءَ اصلاحات ءُ ریفارمز ءِ گپا جاں، وھدے کہ تیوگیں بلوچستان ءَ صرف یک ہاسپٹل یا کوئٹہ سٹی ءَ اودا اے سہولیات موجود ایں ٹیسٹنگ ءِ، دگہ ہچ ڈسٹرکٹ ءَ یا کوئٹہ ہچ ہاسپٹل ءَ نیست ایں۔ تو شما چے سرپد بئے کہ اے وڑیں اصلاحات یا ریفارم کہ استیں صوبہ ءِ توکا چے تبدیلی کاری؟ ہچ تبدیلی نیاری واجہ، وقتے کہ اے سچویشن ءَ بایدیں آئی ءَ سجیں کار یلہ بداتیں نا، صوبائی حکومت ءَ، اور مردمانی زندگ کنگ ءِ واستہ جہد کتیں۔ مردم کہ استیں مرگا آیاں، بچار نی و دگہ و سوسائٹی، دگہ چیزانی توکا ریفارمز، دگہ کار ءِ و ضرورت انی نہ نا۔ انی نی ما نہ لوٹگیں ترقی ءِ تہ گوادر ءِ ہاسپٹل ءِ بلڈنگ دور داتا، ہاسپٹل بنگا ایں فرض کن۔ ہاسپٹل چیا بنگا ایں؟ بلڈنگ ءِ ذریعہ منی علاج بی یا کہ منا ہما اکوپمنٹ برسا منی علاج بی، منا ڈاکٹر برسی تو منی علاج بی، منا لیبارٹری رسی تو منی علاج بی، لیکن منی کرا وینٹیلیٹر نہیں، منی کرا آکسیجن نہیں، منی اگر ساہ بند بئیگا بہ بی، گوادر ءِ مردمے ءِ یا مکران ءِ کجام بھی جاگہ ءِ مردمے ءِ یا پنجگور ءِ مردمے ءِ یا لسبیلہ ءَ تو بزیر کہ جام صاحب ءِ وتی لوگ ایں، کہ جام صاحب ءِ پت و پیرکی جو استیں چیف منسٹر ءَ، آئی ءِ پیرک، آئی ءِ پت درو چیف منسٹر بیتگاں۔ اے ہمے روچانی واسطہ بیتگاں کہ ادا جو استیں آئی ءِ راج، آئی ءِ رعیت، آئی ءِ پبلک، آئی ءِ مہلوک، آ جو استیں اے حالت توکا، مصیبتانی توکا بیت، آ پدا گوشی کہ ما گورنمنٹ چلائینگا آں، ما سربراہی کنگا آں اور ما اے کنگا آں۔ اے دروگ کہ استیں فضول ایں صاحب، مارا باز افسوس ایں کہ ہچ وڑیں گرودار مئے کرا نہیں۔ تو سید دومی گوادر شہر ءِ ما گپا جنیں، چونکہ جی ڈی اے ہاسپٹل موجود ایں یا سول ہاسپٹل ایں، چونکہ کیس ہم رپورٹ بوتگاں کرونا وائرس ءِ گوادر ءَ، تو چرشی ءَ پد انتظامیہ ءِ نیمگا یا محکمہ صحت ءِ نیمگا چے اقدامات کنگ بوتا ہے؟ جی ڈی اے ہاسپٹل یا سول ہاسپٹل ءَ اودا چوشیں سہولتے است یا مردمانا کمیں باز اگر کرونا ءِ شک بی یا کرونا ءِ شکار بی تو آئی واسطہ چے فیسلٹیز موجود ایں؟ ما ہچ فیسلٹیز نہ گندگا آں۔ باید ایمرجنسی بنیاد ءَ گیشتر فیسلٹیز بیت۔ جی ڈی اے ہاسپٹل ءَ ما یک شپے شتگاں، یک گونڈوے سیریس بیتہ، ما وش شتگاں۔ اودا یک ڈاکٹرے وابا چہ ما پاد کتا، دو نرساں، دگہ ما کس نیتا۔ یکے تو ایشی کہ مردم وا ہاسپٹل ءَ روگا بھی نہ، پرچہ کہ ہاسپٹل ءِ توکا ہچ نہیں۔ نی سول ہاسپٹل ءَ سوب ءَ ہمے انگو آنگو لہتے ڈاکٹر ہستاں، سول ہاسپٹل جی ڈی ءَ چہ کمو گیشتر اودے ڈاکٹر ہستیں، لیکن اے ما سرپد نہ بیاں کہ اے کرونا وائرس ءِ گرودار ءَ کت کناں، چوشیں فیسلٹیز نے۔ اور سول ہاسپٹل ءَ وا نہ کسی ءَ ڈرپے رسی، اے 70 سال سول ہاسپٹل ءَ نہ ایشی ءَ یک انجکشن مردم ءَ رسی۔ ہمے سول ہاسپٹل ءِ گیٹ ءِ دیما سئے چار میڈیکل اسٹور ہستاں، آ غریب ءَ پدا ہمودا روگ لوٹی گولی آنی سیرپانی زیرگ ءِ واسطہ۔ تو اے ہاسپٹلانی مئے کرا نظام درہم برہم ایں، بالکل جستیں صحت ءِ سہولت اے وڑے نیستاں کہ اے کچا عوام ءِ گرودار بہ بی، نہ انچو ڈاکٹر ءَ، نہ انچو ایکسپرٹیز ہستیں، نہ اے وڑیں لیبارٹری ہستیں، نہ دگہ کسیں شعبہ یعنی مردم ہستاں۔ مطلب انی ملک ءِ توکا صورتحال ایمرجنسی ایں، بلے ادا مئے کرا کسی گوش ءَ مورے نہ وارتیں۔ ہما بیان بازی جو وقتگیں وڑا کنگا ایں، ہما بیان بازی ءِ رجحان ہستیں، باقی عملی کار جستے ما نہ گندگا ایں، باز مایوس کن صورتحال ایں۔ تو دومی نیمگ ءَ چونکہ سعید صاحب، ما گندگا کہ کاروبار پچ کنگ یا ٹرانسپورٹ پچ کنگ، چیزے ایس او پیز حکومت ءَ جاری کتگ، چونکہ ایران ءِ بارڈر ہم بند کنگ بوتا، تو ایران ءِ بارڈر بند کنگ، کاروبار بند کنگ، چونکہ بلوچستان ءَ ویسے بے روزگاری ءِ مہلوک کہ استیں، دیہاڑی سرا آ انحصار کن۔ تو شما سرپد نہ بے کہ جوانیں گامگیجے حکومت ءَ زرتا و ٹرانسپورٹ پچ کتا، بازار پچ کتا، آ ایشی پچ کنگا چہ نقصانات بھی ہستاں۔ شما ایشی چہ پیم چارے؟ ما ایشی ءَ ختم کنگ ءَ را ما کسی شی مذمت کناں۔ ما اے سرپد نہ باں کہ حکومت ءَ ادا زامے جتا۔ ما اے سرپد بیاں کہ فیڈرل گورنمنٹ جو عمران خان ءِ سربراہی ءَ اے کہ حکومت ءَ، ما اے سرپد بیاں کہ دنیا ءَ چہ ایشی کرا جو اربانی ڈالر پیداک ءَ، دنیا ءَ چہ ہر ادارہ، ہر ملک ایشی ءَ دئیگ ءَ کرونا وائرس ءِ واستہ، ورلڈ بینک ایشی ءَ دئیگ ءَ، ایشین ڈیولپمنٹ بینک ایشی ءَ دئیگ ءَ، دگہ ملک ایشی ءَ دئیگ ءَ، چچو ایڈ ایشی ءَ رسگ ءَ۔ اے منی واجہ، اے سجیں زر کہ مئے حکومت ءَ رسگ ءَ آں، آ ہمے واستہ رسگ ءَ آں کہ مردماں لوگ ءَ بکن، مردمانی لوگ ءَ راشن پجائین، اور ہرچی کہ ڈیلی ویجز استن لیبر، آیاں کمی کمی زر بدے، آ بلے لوگایاں وتی راشن ءَ گراں، لوگ ءِ توکا ننداں، وتی 4 روچ گوازیناں، ماہے گوازیناں، 2 ماہ گوازیناں، 3 ماہ گوازیناں، اور ڈسٹینس بہ بی، یکی دومی گوما مملاں، گڑا جستیں کرونا ختم بی۔ بلے اے مئے بدنیتی جو حکومت ایں، ایشی ءَ جستیں لاک ڈاؤن ختم اے واسطہ کتگ کہ برے کار بکنے بمرے، کار بکنے وائرس شمارا بگری بمرے، بلے ہمے فنڈ کہ منا رستگاں، ایشاں ما جستیں لیکن ٹھیک ہے، سعید بھائی صاحب، انچو کہ تو لاک ڈاؤن کہ استیں، تو شے بی بی، دومی نیمگا انچو کہ شمئے ہم یک مجبوری استیں، لوڈ شیڈنگ ءِ ودا گوادرا، کیسکو ءِ ظلم یا دومی نیمگا شمارا جو استیں بجلی نہ رسگا ایں، آل پارٹیز کہ استیں احتجاج ءَ نشتہ، اے ہم ایس او پیز ءِ خلاف ورزی، بلے اے ہم یک مزنیں مجبوری، بجلی نہ بی، زندگی نظام نہ چلی۔ تو آیا شما کہ استیں اے مجبوری ءِ تحت ءَ اے پروٹسٹ ءَ نشتگ ئے یا کیمپ جتا یا خدا نخواستہ کرونا وائرس مزید بہ پھیلی تو ایشی ءِ ذمہ دار کئے؟ ما و یکی و ایشی کہ بچار وقت کہ لاک ڈاؤن ختم کتگی و ہر جاگہ رش لگتا، تو ظاہر ہے کہ پولیٹیکل ڈیمونسٹریشن بھی بی نا۔ فرض کن کہ برمش مسئلہ بیتا، یک ایموشنل مسئلہ ہے۔ اے چیزا کس کیئر نہ کنتے کہ چی ایشی کانسیکوئنسز بیاں۔ مردم درائے گئے، سجے شہرانی شہر درائے گئے، برمش ایشو سرا۔ گوادرا جو بجلی، جو ایک ایشو ہے بجلی، ایشی سرا یک دھرنا ہے۔ آل پارٹیز نیمگا چہ بئیگ ءَ ایں اور سنگت نشتگ ایں، اے دھرنا ءَ کنگ ءَ ایں، پرچہ کہ مجبوری ایں، گرم ایں اور ادا بجلی نے، پدا آپ ءِ سپلائی بھی بئیگا نے۔ اے و ہما مسائل ایں کہ اے مارا مجبور کنگ ءَ ایں کہ ما مدامی وڑا ایشی ءَ کنیں۔ اگاں وقتے کہ ملک ءِ توکا سجیں ایکٹیویٹیز بند بہ بیتیں نا، گڑا اے وڑیں ایشوانی سرا بھی پولیٹیکل پارٹیاں گڑا خیالداری کتگا اور کیئر کتگ ات۔ بلے حکومت ءِ اعلان ہمیش کہ don't care, ہرچی کنے بکن، نی تو بچار چی بئیگا ایں، اور ہمشی وجہ چہ پھیلگا ایں، پرچہ کہ اے کہ استیں مردماں راشن ءِ زر ءِ مدد ءِ کنگ ءَ تیار نہ ایں، اور آ گوشی مردم وتی کارا بکناں تاکہ چمنا ہچ ملوٹاں، مردم چاہے مراں بمراں۔ تو بلوچستان توکا باز بیان بیالے خطرناکیں دیمترا آئیگا ایں۔ اللہ خیر بکنتے اور اے صورتحال باز خراب ہے۔ ٹھیک ہے، باز منتوار سعید فیض صاحب، تو اتکا اشت مراگش ہوار بوتے۔ مڑادار چاروکا سعید فیض ایڈوکیٹ صاحب گپ تران کنگ گوشگ ہمیشہ صورتحال باز تشویشناک ہیں اور حکومت اشی ذمہ دار ہیں۔ حکومت لاک ڈاؤن ختم کتا، مزید کستیں کرونا وائرس کیسز کستاں آنی توکا اضافہ بوگا ہیں، تو حکومت ذمہ داری ہیں، انتظامیہ ذمہ داری ہیں، یا محکمہ ہیلتھ کستیں آ کرونا کنٹرول کنگ ءِ حوالہ احتیاطی تدابیر یا مہلوک ءَ آگاہی دیگ ءِ حوالہ چیزے اقدامات بکن، چونکہ کرونا اے وھد ءَ بلوچستان ءَ بے قابو بوتگ، آؤٹ آف کنٹرول ہیں، کنٹرول ءَ ڈن ہیں، تو ایشی گرودار ءِ واستہ حکومتی اقدامات سک باز ضروری ہیں۔ قومی دانکا مراگش ءِ دو پاس ہلاس بوتن، الطاف بلوچ رضا بدی، اللہ ءِ باہوٹ۔ Or visit www.gavadarjam کی راہ پر رواں دواں، وژن گوادر، ڈیولپمنٹ گوادر۔ I am Mr. Ashfaq Ahmed from Pakistan. I came to China in 2005. Since then, Ahmed has done a lot of businesses, and now he's doing auto parts business and running a restaurant in Beijing. Why did he come to China? First time I came to China just for a trip. How did he get into the auto parts industry? Now, auto parts is one of my, you can say, is become like my passion. And what made him choose to open a restaurant? So that time he gave me an offer. Having lived in Beijing for 15 years, Ahmed is now quite familiar with the city. His Chinese friends often call him Beijing GPS. In his eyes, what are the major changes in Beijing during the last decade? Welcome to our new episode of When in China. My friends are used to calling me Beijing GPS. ما وتی نودربراں چوں سرپدی دات کت کناں؟ مرچی منی پدریچ وتی راجدپتر ءَ چہ سرپد انت، وتی دود ءَ زانت، وتی لبزاں زانت، وتی شاعراں پجا کاریت۔ تو منی نودربر مرچی کجام کتاب ءَ وانگ ءَ انت؟ اے مراگش ءِ توکا ما وتی ہما زانتکاراں، سرپدیں مردماں کہ گوں لبزانک ءَ، گوں زبان ءَ، گوں وتی دود ءُ ربیدگ ءَ، گوں وتی تعلیم ءُ وانگ ءُ زانگ ءَ ہمگرنچ انت۔ اے دیوان ءَ ما ہما مردماں کار ایں، وش نیوز ءِ توکا گوں شمارا گپ ءُ تران کن انت۔ شمئے میزبان ڈاکٹر رمضان بامری بلوچ، بلوچ مراگش ءَ گوں شمارا ہوار انت۔ بچار ات مراگش۔